بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے ہو وکھری ڳالھ۔ میں چھت دے اتے وداں، موسم تبدیل تھی ڳئے، ٹھنڈ تھی ڳئی ہے، تے اگر دھپ دے اتے ٻہہ تھیوو تاں بجائے تکلیف ݙیوݨ دے مزہ ݙیندی ہے۔ تے آہدن وٹامن ای ہوندن دھپ دے وچ، او وٹامن گھنݨ دی نیت نال وی۔ تے اڄ اساں جیڑھی ڳالھ کریسوں او اے ہے کہ ساݙے ملک جیڑھا ہک زرعی ملک ہے، ایندے وچ زراعت دی صورتحال بڑی ابتر ہے۔ اے ݙیہدے پیو بیک گراؤنڈ دے وچ زمین ہے، اوندے اتے فصلاں کاشت ہن۔ چند ݙیہاڑیں بعد اے ساری زمین ساول دی چادر پا گھنسی، لیکن کسان دے جیڑھے مسائل ہن، او کوئی حل کائنی پیا کریندا۔ گورنمنٹ جیڑھی ہے، اونکوں آہدن کہیں مسئلے دا، تے اڄ فرض کرو 2500 ریٹ ہے، جیڑھے ویلے حکومت نوٹس گھندی ہے، اوں ویلے 4500 تھیا ویندے۔ لہذا حکومت کوں تاں آکھݨ تک نہیں بݨدی۔ ݙوجھی ڳالھ اے کہ پاݨی دی صورتحال اے ہے کہ جݙݨ دا اے سولر سسٹم ہے نا، اے اساں آپ وی لوائی کھڑوں سولر سسٹم، تے ایندے لڳݨ دے نال جیڑھا ہے نا، پاݨی دی زمین دے وچوں کھچائی جیڑھی ہے، او بے تحاشا تھیندی پئی ہے، بے رحمانہ حد تک تھیندی پئی ہے۔ ݙٹھا ہے کہ ہک نوجوان جو ویندن دھاوݨ، او بور چلا ݙیندن، اوندے چ اے ہے کہ انہیں دی اگر ضرورت 10 لیٹر پاݨی دے وچ او دھاں سڳدن تاں او ہزاراں لیٹر پاݨی ٹیوب ویل چ سٹیندے ٻاہر۔ حلقہ اے ساݙا جیڑھا پی پی 293، ایندے وچ منسٹر صاحب خوش قسمتی نال ساݙے اپݨے بݨے ہن، سردار محسن خان لغاری صاحب۔ تے محسن خان لغاری دے ہوندے ہوئے کوئی امید پیدا تھی، او کھالہ جات یا نہری نظام ٹھیک کریسن۔ لیکن ایں ویلے ترائے موگے ہن، ہک جیڑھا لالو وال دے اتے پاݨی ݙیندے، اوندے نال وستی چھینا دے کجھ علاقے تے مٹھو والا تے ایویں تلائی تک آندے۔ تریجھا کھالا ساݙا، ایندے وچ 15 سال تھی ڳئن، آبیانہ ݙیندے کھڑوں، پاݨی دا گھٹ سیو دا کݙاہیں نہیں آیا۔ اے آکھیا وی ڳئے انہیں کوں، لیکن اوندے باوجود کوئی ایکشن کائنی۔ ماشاءاللہ، تے ایکشن ہک تھئے، او اے تھئے کہ انہیں کھالیاں دے اتے، ترائیاں دے اتے تاوان لا ݙتا ڳئے حکومت دی طرفوں۔ تاوان ہمیشہ اتھاں لڳدے جتھاں ناجائز ذرائع دے نال پاݨی یا کوئی حکومتی وسائل جیڑھا ہے گھدے ونڄن۔ ہݨ جتھاں پاݨی اندا کائنی، اتھاں تاوان لاوݨ دی تک کائنی۔ خیر، حکومت ہے سئیں، حکومت کوں کیا آکھ سڳدے کوئی، ٹھیک ہے۔ لیکن پاݨی دی جیڑھی اتھاں علاقے دی صورتحال ہے، او جیڑھی ہے پاݨی دے وچ نمکیات ٻہوں زیادہ ہن۔ جیڑھے ویلے کھیت کوں پاݨی لڳا پیا ہوندے، اوں ویلے جیڑھے ویلے ݙیکھو زمین دے اتے، جیڑھے وتر اچ ہوسی زمین، اوندے اتے نمکیات بورا جیڑھا ہے نا چٹا، او تساں ݙیکھ سڳدو۔ ایندا مطلب اے ہے کہ پاݨی نمکیات آلا ہے، کوڑا ہے، تے زمین دی صلاحیت جیڑھی او خراب تھیندی پئی ہے۔ باقی ڈیزل ہووے یا کوئی سارے ان پٹس باقی جیڑھے ہی ہن زراعت دے وچ، ہک تاں انہاں the quality we do number نہیں، میرا خیال ہے ترائے چار نمبر ہوندی ہے۔ کسان کوں بیج کنے گھن کے تے زرعی ادویات تک لٹیا ویندے۔ ݙو نمبر بیج، اگاؤ کائنی ہوندا۔ تے اگر او ڄا وی پووے تے ولا او جیڑھی کھاد گھندے او مہانگی ہے، پاݨی لیندے، ڈیزل مہنگا گھن کے لیندے، ولا اڳوں سپرے کرݨی پوندی ہے تے او کیڑا نہیں مردا، بس سپرے وی کیتی آؤ تے کیتی آؤ۔ ہݨ اے صورتحال دے تحت پاکستان دی جیڑھی زراعت ہے، او گوناگوں مسائل دا شکار ہے۔ حکومت کوں آہدے نہیں سے، کیونکہ حکومت نوٹس گھندی ہے تے جیڑھی چیز ایویں ہوندی ہے، او ہوندی ہے 1000 روپے دی، جیڑھے ویلے ساݙی پیاری گورنمنٹ نوٹس گھندی ہے، اوں ویلے او تھی ویندی ہے 3000 دی۔ لہذا بس چپ کر تے انہیں مسائل کوں سہݨے۔ اور پاکستان جیڑھا ہک زرعی ملک ہے، ایندے وچ اٹے دی قطار وچ بندے مرن، اے شرم دی ڳالھ ہے، افسوس دی نہیں، شرم دی ڳالھ ہے۔ ایندے وچ گندم دا بحران ہووے، اٹا نہ ملے، جتھاں کماند وکے نہ، گھنے کوئی نہ، کرائے دے وٹو کسان کوں مہانگا ہووے، اتھاں کھنڈ نہ ملے۔ تے پچھے اے لمحہ فکریہ ہے۔ اللہ تعالیٰ عوام کوں جیڑھا ہے او ٹھیک کرے۔ اللہ تعالیٰ، میݙا خیال ہے کہ عوام ٹھیک تھی ویسی جیڑھے ویلے، اوں ویلے حکمران ہی ساکوں ٹھیک نصیب تھی ویسن۔ اللہ تعالیٰ اساں تساں ساریاں اتے رحم کرے، مسائل، پریشانیاں یا مشکلات جیڑھے ہن، انہیں کوں نجات ݙیوے۔ ویڈیو پسند آئی ہووے تاں لائک کریسو، چینل کوں سبسکرائب کریسو چا۔ وکھری ڳالھ کنے میکوں اجازت ݙیسو۔ اللہ حافظ۔